هذا المادة. Darsiin 23ffa'aa aayaata 15 irraa kaateeti ilaa aayaata 32tti deemtii suuratu Aali Cimraan. قل أأنبئكم بخير من ذلكم للذين اتقوا عند ربهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وأزواج مطهرة ورضوان من الله والله بصير بالعباد. أكنا يقول الله عز وجل ربين أكجو قل أنبئكم يجا قل يا محمد جئ أنبئكم سنين ديسو بخير من ذلكم تعالى سيلان دنيا وان سيلان دنيا هنجالو سنينمو سنينما للذين اتقوا ور رب صدات رب برت جنات أجرا تجري قلالة سيدا جرا أفر لقا خياء خيس واروتا خنن دون خن الرامبان وأزواج نطوق كل جرافي ورضوان في رب الراتات جرافي والله بصير بالعباد رب قبروت عركا. قل يا محمد أو نبئكم سنين ديس أيها الناس يا أمتنا بخير من ذلكم سيلان دنيا خنوان چالو سنين ديس سنين ديسا ور ربي ثاني صدات ربي ثاني بلات نجرا جنة جراك قلالة سيدا جلا أفر لغا خيان ليني عنني بشاني خديما فرشعون خالدين فيها خيث واروتا خن دون خن الرمباني وأزواج النتو جرافق الكل خنتات من كل الأدناس ووسخ جانون دراوق الكل ورضوان من الله فريقا مشورب الراتات جرافي والله رب قبروتا ساخدقا أركا خدقا تهين الراهينية. إذا إبو الذين يقولون ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. أبكنا الذين قبروت ربي سنو يقولون خيا ربنا يا موها أمري خينيا إننا آمنا نخيسا قبان صل بدي بليسا خينيا دي فمنو قدي عذاب إبداران ايولي خنجا سني قبروت الله الذين قبروتن سنو خنجا يا موها أمري خينيا إننا آمنا نهارك خنين بدي بليسا خينيا دي فمنو قدي عذاب إبداران تيسي خنجا الصابرين والصادقين والقانتين والمنفقين والمستغفرين بالأسحار. أبكنا الصابرين جتشون أمو والربلاهم درت وبسون فارسا والصادقين أمو خيمان رقومسون فارسا والقانتين الكني قيا خقالي ربي قدوم فارسا والمنفقين تكو قدو خلورتو بافتون فارسا والمستغفرين بالأسحار آخرها الكني خرب على رمحلتون فارسا. تكاهو أمو الصابرين أنسفهم للذين اتقوا تعالى ولرب صدات سنو بلاهم در والرعب سخنتهن إيمان ثاني خلقهم سخنتهن halkanii guyyaa qaalii rabbii kagodhaa kan ta'an xiqqoo guddoo irraa dhoortoo kan baafataa kan ta'an aakhira halkanii rabbi araarama kan kadhataa kan ta'anii jechuudha. Akka silaa salaata leeylii obbu sagadan booda akkana jedhan. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. أبكنا شهد الله ربي الرقابه أديس قبر ما نقانا ملين جرو. Maleekoowwan addeeysanii ragaa bahan, ulamaan ilmi dalayduus ragaa bahanii jechuudha. Laal, ilmiin darajaa gurguddo, darajaa Rabbi. Laal, siifi Rabbi idduu yoo ati dhugatti ilmin dalayde darajuma maleekaatii jira jechuudha. Shahidallaahu, Rabbiin ragaa bahe, namalee gabbaramaan haqaan jiru jechuu ragaa bahe. Maleekaanis gabbaramaan haqaa Rabbi malee hin jiru ragaa baate. Ulamaan ilmi dalayduus gabbaramaan haqaa Rabbi malee hin jiru ragaa baate. Qaa'imaniin kun haalu min lafzi jalaalaa raawaa Allahu qaa'iman bilqisti, haqaan dhaabbataati, namalee gabbaramaan haqaa hin jiru ragaa bahe jechuudha. العزيز الحكيم ogeessa jabaa kan ta'e، من يضع الأشياء في مواضعه على سابق علمه. قائمaniin kun حال من لفظ jalaalarraa haala takkaa'uu damiira keessa jiru jechuudha. قائما بالقسط haqaan dhaabbataati، لا إله إلا هو namalee gabbaramaan hin jiru ragaa beela. Oggu namalee gabbaramaan hin jiru ragaa bahu kana nam tokkoran ejjenne hin ballanne jechuudha. العزيز الحكيم ogeessa jabaa kan ta'e jechuudha. إن الدين عند الله الإسلام، وما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم، ومن يكفر بآيات الله فإن الله سريع الحساب. Akkana. إن الدين kunis معمول matakkaa'u مفعول shahidaa kanadha. Ammaas maal ragaa ba'e Rabbiin? Diin gaariin, aadaan gaariin, heerri gaariin, seerri gaariin Rabbi biratti islaaminaa jechuu ragaa ba'e. إن الدين عند الله الإسلام ragaa ba'e. Kaayoon gaariin, sagantaan gaariin Rabbi biratti islaaminna. وما اختلف الذين أوتوا الكتاب warreen kitaaba kenname takkaa waliin dhabne إلا من بعد ما جاءهم العلم eeguma ilmiin quraanaan dhufe wal dhabanii jechuudha. وما اختلف الذين أوتوا الكتاب yahudaa nasaaraan kitaaba kenname huni waliin dhabne, kufrummaarra waliin dhabne إلا من بعد ما جاءهم العلم eeguma ilmiin quraanaa dhufe wal dhaban. بغيا بينهم fi idduu isaanii taatee fi wal dhaban, hamma araba irraa ta'u maan irraan ta'in jechuudha. ومن يكفر بآيات الله namni aayaata Rabbii dhoyse takkaahuu harka darbe فإن الله سريع الحساب Rabbiin ammoo jarjarsaa qorannaati, ni qixaaxu ta'a jechuudha. من بعد ما جاءهم العلم jechuudha. Ee من بعد مجيء العلم بل إياهم eeguma ilmiin itti dhufte boodaayi jechuudha. Hin taane tahe jechuudha. فإن حاجوك فقل أسلمت وجهي لله ومن اتبعن، وقل للذين أوتوا الكتاب والأميين أأسلمتم؟ فإن أسلموا فقد اهتدوا، وإن تولوا فإنما عليك البلاغ، والله بصير بالعباد. Akkana. فإن حاجوك yoo sin moroman yaa Muhammadoo, tokkummaa Rabbii keessa yoo sin moroman فقل ji'iini أسلمت وجهي لله ذات ibaadaa kiyyaan Rabbi jala butame ani ومن اتبعني namni na jala deemus butame jechu. فإن حاجوك yaa Muhammadoo yoo sitti moroman, tokkummaa Rabbii keessa yoo moroman فقل ji'iini أسلمت وجهي لله ذات cibaadaa kiyyaan Rabbi jala butame, warri na jala deemus butame. وقل للذين أوتوا الكتاب yahudaa nasaaraa kitaaba kennameen ji'i, ammallee qaatole wallaalaa arabaa kanaanii ji'i أسلمتم jechu. استفهام أمرا laal, استفهام ammoo suuratanitti استفهام أمر معنى laal. أسلمتم butama, qaalii Rabbii jala butama jechu. أسلمتم من استفهام صورة أمر معنى جميل. وقل للذين أوتوا الكتاب yahudaa nasaaraa kitaaba kennameen ji'i, wallaalaa arabaa ka akka haati dhalte jiruun ji'i أسلمتم qaalii Rabbii jala deemaa ji'i. فإن أسلموا قال ربي جل يوديما فقد اهتدوا قجيلا وإن تولوا ددني يوم تامرا أمو فإنما عليك البلاغ أتي إرقابي يقوي سجرة أتي إرقابي يقوي سر وعلينا الحساب قرنا ثانين الرجرة والله بصير بالعباد رب قبروتن أركانا نمو في جزاء ساقل إن الذين يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير حق ويقتلون الذين يأمرون بالقسط من الناس فبشرهم بعذاب أليم. أفكانا إن الذين يكفرون بآيات الله ورين آيات ربي هركا دارب ويقتلون النبيين نبيوتا خانقاتو زكريا يحيى فاجيسا زكريا سويد ما جيسا يحيى مجاسات دكسمرا. إن الذين يكفرون بآيات الله ورين آيات ربي هركا درب ديدو نبيوتا اللي بلا شك خانقاتو بغير حق فلا مفهوم له جنين بيان واقعهم يعني خرانتي النبيوت جيسون حقانجر ويقتلون الذين يأمرون بالقسط علماء حقت أججمات خنقتا فبشرهم وديسيه تحكم قرني كشناب جار ربي سلاغاموكم بعذاب عذاب سنجران قمچون تاتو. إن الذين يكفرون بآيات الله ورين قرآن ربي دي هركدر نبيوت الله خنقت أغانمت سلاو نبيوت قتون أغانما أغان جيشون بلاش جيشون زكريا في يحيى جيسن زكريا ندو دراد ايسو غانترا دقا سيني غانترو ما إني سيني سنچران غانترا فايدة جيشون هم مخنی کنا بنمے فی دراد ایسو رب فی نت گانو دن جائے غانترا دراد سيني وچو آدھ کشو منو کسی تشی دیلا کسی ولی قبضے میں ہوچو وادو کو اسبے ہوچو ثانی بے ہن اس کے سجرا میں یعنی سن چلا جبے نے کو گنا امت سن نام مخنی با اے مخنی تو کو گلا کھا امو یحییٰ کے تیجے سن یحییٰ گام تو کوئی نہیں اسما تعالی کی حقرت دی جارتین سدیتی ہن محلل امت حلال انسات ہوگی جارتین سدیتی ہن محلل نما بلا ہے رمسمل حلال انسات ہو لا حتى تنكي زوجا غيره. جارتين جارتي موتي تي سدتي موتي لا كجت نمچسون ديما متام رانا بدايته اچي انتلتي تي خمسه سنتي ويلكا خنته متا سال مخسن نابديته اكبين تلون کا عارق ابدي اي خان خانن ديبسين جتي ابتدائي متا رمرا اي غمر مبودل لا حتى تنكي زوجا غيره لا حتى تنكي زوجا غيره مجا اسما كان دبتو في الدنيا انا دران نابتي في الدنيا ابو سنجته انتلو تچما گلی کمس ابو د چین جیدو گئی نیون مڈی گئی نیون مرمگو گئی اللہ تین صبرا مرمن را فڑا قسم مرمر را فڑانی ابو سی مرمر را فڑان دچین المدل الجزاء من جنس العمل اكم ایسا یایا بولنی انتلتی مستاثر لا حتى تنكي زوجا غيره أجر مثاني قدسه ربنا كنبا فلا كفر سجرا باسا نتم وني نكاح نبيل الله تنجي ني خامي مليون يوي ني خمسة جنة قراتي تكسنا لا مفاقونا كم شيء خنا خلاص إن أيه همت كاسنيكا لا حتى تنكي زوجا غيره شرعان دري بتنيا سكم ولا akkasitti duuba ulamaan namni 300 akkamin nabiyyi rabbii gattan jetteen isiniif didaa jedhaniitti 300 fixan. ويقتلون الذين يأمرون بالقسط من الناس علماء 300 سن فبشرهم بعذاب أليم كتاب عليه جرا فيهم تحكم قشنات تقولوا أولئك الذين حبطت أعمالهم في الدنيا والآخرة وما لهم من ناصرين. أفكانا أولئك ورنبيوتا علماء قطوهوني. الذين حبطت أعمالهم ورد لغان ثاني بلا شتاتي بد دنيا آخرت توجج كافر دلقا غاري أبو دلقي دنيا نياچسا جچون غلطة سيدا دنيا گلچاو کنجو ور نبيوتا علماء گتين بانا جميع أولئك ور نبيوتا علماء گتوهوني ور دلقان ثاني بد بلا شتاتي دنيا آخرت وما لهم من ناصرين تمسا وان قبني. ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يدعون إلى كتاب الله ليحكم بينهم ثم يتولى فريق منهم وهم معرضون. أكنا أمة يهودا نمن لما همتوا وللدلقي akkasitti duuba nabi Muhammad dhufanii gaafatan haddiin nama zinaa godhee maalii jedheen jechuudha. Akkasitti duuba oggo nabiin maali jedhaniin nabiin ajjeefamuudha jennaan hukmii san didanii irraa garagalan. Isaan qaayidaa Yahudaa Nasaaraan hukmiin nama zinaa godhee cindahum isaan biratti hasala culee fuula kana dibanii gaangeerra miila lamaan gam tokko garagalchanii tumaa magaalaa keessa oolan. ألم تر أنقرن نجين محمد إلى الذين أوتوا نصيبا جرى يهودا نصارى ورقوا خنمي كتاب دبريرا يدعون إلى كتاب الله كما قرآن خيام من ليحكم بينهم قرآن الدوساني تامر تيسو ثم يتولى فريق منهم قرين ثاني خندر قلي وهم معرضون جبوتا هادمني قتو أبدن جنان كننون تو جنان. ألم تر أنقرن نجين يا محمدوي إلى الذين أوتوا نصيبا غرا ورقوا دهنمي من الكتاب كتاب وندبر خنبيخا يدعون إلى كتاب الله كما قرآن ربي خيام من قابهم وهم مجيب ليحكم الرسول أو ليحكم الكتاب لا كتاب نحن أمر تيسو بالدو ثاني حقا دوبا خنقرق على كتاب خن الراهي قرين ثاني وهم موردون جبوتا أركن دمني قرت ذلك بأنهم قالوا لن تمسنا النار إلا أياما معدودات وغرهم في دينهم ما كانوا يفترون. أبكنا ذلك هون القرآن بلود أبون ثاني هني بأنهم قالوا أن يهودان تنجتوا فيه لن تمسنا النار بدي آخران انتيتو إلا أياما معدودات جان جزء تكين لكاوما تاتتا كمالين انتيتو جان قل أفرتم خدا فدر أبوتين ثاني دي تكبر تجي قل أفرتم خابوتين ثاني قاف زمن نبي الله موسى دي تكبر قل أفرتم سمالي إبدين انتقو جان آخرة كون المجرات أمانا أكاتا سيتيمي إبدين المجرات أمانا أكاتا ساتيمي نبلتي أفرتمني سينا أجبو دارابانا إسلاما كيسا فجأ ذلك هن قرآن بلود أبون ثاني هني بأنهم قالوا أن يهودان جتوفي لم تمسنا النار يت إبدي آخران انتيتو إلا أياما قدر تكملين انتيتو معدودات تكين على قاومتو خنتات بلتي أفرطا وغرهم في دين إمامنتي ثاني غيثة إسان دقي ما كانوا يفترون كجيب إسان أمني دقي لا كجيب إسان أمني إسان دقي نغانا إبدني فإننا إسلاما نراخي صحفا جنة. فكيف إذا جمعناهم ليوم لا ريب فيه فكيف إذا جمعناهم ليوم لا ريب فيه ووفيت كل نفس ما كسبت وهم لا يظلمون. أبكنا فكيف كمته تاء فكيف كمته تاء إذا جمعناهم جمع وقال إذا ولك أمن كمته تاء قيا قياما ليوم لا ريب فيه قيا شكي هنكم كمن خيثتي قيا ولك أمن كمته تاء ووفيت كل نفس خلقوتو خنمت كل اللبؤ. جزاء وان دلقت كم توتان وهم لا يظلمون خنم مين أمني تلتو دلقن الرائر رسؤون همتون دلقن الرخائون أكتان جريج أما أكد يتنين لال فكيف إذا جمعناهم جيتو لكن كم توتان جذين إسان ولك أمنو قيا شكي أنكم قمن خيست خن كل لبونا جزاوان دلقت قوتو قلقا خن مين أمني أكهما قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. أكنا قل اللهم يا محمد يا ربي يا موتي موتوني نما فيتي في موت ما خنتا نما فيتي الرأي موت ما نفوت. قل اللهم قل يا محمد اللهم يا ربي يا موتي موتوني أتي موتما نما فيتي خنتيتي محمدي في صحابة وتنزع الملك ممن تشاء موتما نما فيتي الرافوت مشركة رباتي وتعز من تشاء موتما نما فيتي جبيتي محمدي في صحابة وتذل من تشاء نما فيتي قبر بوتا بيدك الخير تلتون اندار كخير إنك على كل شيء خير جيلا لما موتما بيدك الخير موتما نركخي إلانو جلانو جلنا قروهانا ربي وما في الرخاء إذا همانو تأمين قروهانا وانمانو تنا قرتك أركيتي ربي في الرخاء بيدك الخير لالموتما خيري وان الرعاق بنيم الدنيا رزق موتما نما فيتي خنتك فيتي رافوتا موتما تنان نما فيتي جبيتي فيتي قبر بوتي يجو ذلي يجون بر قبر يجو قبر وقاني في جان وانما قرتدين أركيد القبر وانما نقيس لقيد القبر نقيس يتوانسن فتنين لقين جد نقرت يوانسن فتنين أركين جد نبيت يوانسن فتنين بيهن جد نقوت يوانسن خنو قرو دنديس فتنين قرن جد قبر ما جد بيدك الخير تلتون أركا خجرت موتما جد إنك على كل شيء قدير أتي هم يرتوه دنديا آية هم يرتو دنديا كل شيء آية. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. أكنا موتمان تني لكم عجلات وان موتمان نيادو جيو فدate malee rambu takkammoo gudeen keenyaanis sababuma manatti gatiise tuuliju lleyla yaa rabbi ati halkaniin guyyaa tirfeeysu gaafgaafi dammoo guyyaan ka halkan tirfeeysu jechu gaafgaan guyyaan 13 halkaniif gaafgaaf 13 ta'an jechuudha 16 ta'an 17 ta'an 18 ta'an 19 biyya garii fa'aa tuuliju lleyla ati halkan guyyaan naqu gaafgaafif guyyaa halkanin naqu jechu وتخرج الحي عالما عاقلا مسلما خنباسو من الميت جاهلا را كافرا را خنباسو وتخرج الميت جاهلا كافرا خنباسو من الحي عالما را عاقلا را مسلما را جج وترزق من تشاء بغير حساب نما فيتمو سفر ميزان عملت انستا نما فيت كلمه الدنيا كنتبه قطابت خان الكني گویا جل چچا tokkommoo waa xiqqashuma akkana sababaan godha bakkuma haayuu hin qabu alla kuduraa haali qaala takkaa'u tuuliju nahaara hulaa dhiisa tuuliju layla fi nahaar ati immoo halkan guyyaan naqxee guyyaa halkanin naqxa jiraataa du'aarraa baafte jechuun. Nama bishaanirraa baasa, lukkuu killeerraa baasa jechuudha. Watuxriju lmayyita min alhayyi, bishaan du'aa sanii fi killee duutuu sun kunoo lukkuu jirtuu fi namarraa baasa. Watarzuqu man tashaa'u, nama feete ni dhiyaansita, bigayri hisaabin, safarriin malatti, miizaanaan male jechuudha. لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين ومن يفعل ذلك فليس من الله في شيء إلا أن تتقوا منهم تقاه ويحذركم الله نفسه وإلى الله المصير. Akkana يقول الله ربي مؤمنا maal ja'a? لا يتخذ المؤمنون, مؤمنين godhatin, كافرا godhatin, أنا أنت jaalallan godhatin, mu'mina firraa muree jechuudha. Mu'mina dhiisee kaafira aana antiin godhatin, mushrika aana antiin godhatin, jaalalleen godhatin jechuudha. Hamma feete yoo hojii dalaydan, yoo hojii ollaan taatan, garaan buufatinaa jechuudha. لا يتخذ المؤمنون godhatin, nahaydhamma. لا يتخذ المؤمنون, mu'mintoonni godhatin, kaafiran godhatin, ana antii jaalalleen godhatin, mu'mintoonni edoo jiruu jechuudha. ومن يفعل ذلك, namni mu'min kaafira aanteeffate, mu'mina firraa dhiise, فليس من الله في شيء, diin rabbii irraa waa takka keessa hin jiru, iimaana irraa waa takka keessa hin jiru. إلا أن تتقوا منهم تقى, hamtuun na tuqaa yoo sodaattan malee, tuqaan tuqumaa bara, hamtuudhaani na tuqaa yoo sodaattan malee. Ogguus فبالظاهر, zaahiraa wajji jiraadha, دون السرائر, keessi edoo hafuu jechuudha. Ogguu hamtuun na tuqaa sodaatanii zaahirumaan wajji jiraatan, keessaan ammoo numa jibbita jechuudha, yookiin imaannin guutamuu bara, imaanni ni badaahu. Amma immoo namni keenya xabiyaan isaa akkamii yahudaa nasaaraa taana huma jedhan. Dhalaan kun qullaa huccuu darbite jechuudha. Gurbaan dhaabbatee fincaanuu malee gattaa'uu dhiise jechuudha. Qeensa shanfaa garagalchuu malee cirachuu dhiise jechuudha. Mataa faantaa samitti deebisuu malee mataachi deebisuu dhiifte dhalaanis jechuudha. Hunqaa haawatee faffacaasuu malee dhiise. Caffee faffacaafachuu malee dhiise. Guyyaa arbaa buna dhaabbachuu malee dhiise. Akki sun isaanuma deeggaruudha jechuudha. Yoo namni du'e hoo akkuma isaanii huccuu jijjiiran. Inumaa kan dhaquu jire jedhan. Kopheedhaan qabrii hujuban dhaqan jee, kophee mana baasee miilaan kan dhaquu jire jedhan. Amma ni jira namni akkasii. Haaya, laal kunnoo, لا يتخذ المؤمنون, mu'mintoonni kaafiran godhatin, ana anti jaalalleen godhatin, mu'mintoonni edoo jiru. Namni kana dalage diin rabbiirraa takkaawuu imaana rabbiirraa waa takka keessa hin jiru. إلا أن تتقوا منهم تقى, hamtuun nu tuqanii yoo sodaattan malee. Ogguus فبالظاهر wajji jiraadha, دون الباطن والسرائر. ويحذركم الله, rabbiin isin sodaachisa, نفسه, lubbuusaa isin sodaachisa, sodaadha. إن لله نفسا يليق بجلاله وإلى الله المصير, deebiin gama rabbiiti. نفسه عقابه ja Bukhari. ويحذركم الله نفسه عقابه jeen, qixaaxa isaa isin sodaachisaa, sodaadha. Lubbuma kaa qixaaxa uumte suni qixaaxa sunitti qixaaxa. وإلى الله المصير, deebiin ammoo gama rabbiiti jee, barsa duraatis waan irraa namne. قل قل إن تخفوا ما في صدوركم أو تبدوه يعلمه الله ويعلم ما في السماوات وما في الأرض والله على كل شيء قدير. Akkana. قل يا محمد, إن تخفوا, yoo gara qabattan ammoo, إن تخفوا, yoo dhoyfattan hamtuu garaa qabdan garat, أو تبدوه, takkaahuu yoo mul'iftan, يعلمه الله, rabbiin ni beeka. Wanni hinciti'ii wanni basaqeeysaa rabbi bira waluma qixa jechuudha. قل يا محمد, إن تخفوا, yoo gara dhoyfattan waan garaa qabdan ka hamtuu, takkaahuu immoo yoonii fi mul'iftan. Rabbiin ni beeka, jaza isinii galcha. Oggu azmii taate baanaa lal waswaasa waswaasaa miti jechuudha. ويعلم ربي وان سمي دچيني بيخا إجمالا وتفصيلا بقدقتي أدتيس والله على كل شيء قدير. رب هم يرتو دنديادا تقيان نجرتي لا تقية في الواجب، لا تقية تقيا وقاني في جان، لا تقية مع الجماعة جان. أتم ورانا فاخي تجرو يبوجي أمتفام تقيان انجر يوخين جياننو هل انجر تاها انا ميو سببتي مخجبتي وإثباتها وقول جياننو هل انجر تاها جينن كان أرقم نتاها. لا تقية إلا بالقول، لا تقية مع الجماعة يعني. يوم تجد كل نفس ما عملت من خير محضرا وما عملت من سوء تود لو أن بينها وبينه أمدا بعيدا، تود لو أن بينها وبينه أمدا بعيدا. ويحذركم الله نفسه والله رؤوف بالعباد. أكنا يوم قيا أديسم محمد يوم تجد كل نفس قيا لكل اللبودا أغرتو تفامي أديسي ما عملت وان دليد من خير تلتورا مهضرا إف برك غرتي كل خيري وان دليد إف مبرك غرتي قيا كل خيري وان دليد إف برك غرتو تفامي أديسي وما عملت من سوء هم تورا وان دليد مو تود هم قابته فيته برباد لو أن بينها إذا هم توسني في وبين لو أن بينها إذا مو لبو سني في وبينه هم توسني الدتي أمد بعيدا جزين فقن جراچو خذاب وما عملت من سوء هم تراوان دليت تود هم قابته إذا لبو سني في هم توسني الدتي أمدا بعيدا جتون زمن فقون جراته خني قاب زمن فقون جراته داف خني قاب تالتو البلاد قرتي هم تو أمو يدون أركوبات في قاب ويحذركم الله نفسا رب اللبوسا صدا چتا إن لله نفسا يليق بجلاله والله رؤوف رب أكان ترى قبروت ساتي. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. أكنا قد أغفر قربان جانيتي وقد قلم كبرت من في غنا من چلكم سيفي فجاسن همراب وان garaa keessaatiis ni facaasanii dhiiga ammoo kaabaa kana diddiban qaaluu duuba akka jedhan rabbuma jaalalaaf akkana goona yoggaase rabbiin qul ji'iini yoo rabbi jaalattan taatan karaa rabbi nama geessu narra bahaa na jala deema rabbiin isin jaalata badii balleessaa dhiifama isinii godha karaa rabbi nama geessu ellaanuu nabi Muhammad irra bahaa jechuudha aadaa keessan bahu هيرا خيسن بهو مالاياني خيسن بهو مال كيس بها محمد جل ديم مرة بها. قل إن كنتم يتاتا ربي خجالة يتاتا خران جال ربي تنما بيسنا ربها أنم جل ديم أجين يقال ربي نسين جالة بدي بلسا دي فما سني قولا والله غفور رحيم ربي وان دبرني فما قولا رحيم تليسني أولا. قل أطيعوا الله والرسول فإن تولوا فإن يحب الكافرين. أكنا قل يا محمد قال ربي رسولا قولا فإن تولوا ضدني ومتى مرتا فإن الله لا يحب الكافرين. إقامة الظاهر مقام المدمر تشنيعا عليهم جاني قال ربي رسولا قولا يددني مرتنو فإن الله لا يحبه من جميع ربي نسان فن جن ربي كافرا فن إلا نو قال ربي رسولا ددون قدود أبون نما كفر فيه يجتلا إقامة الظاهر مقام المدمر تشنيعا عليهم يعني قال ربي رسولا قولا فإن تولوا ضدني ومتى مرتا فإن الله رب العالمين كافر هنجالته إذن كافرما الله سبحانه وتعالى أعلم به. وقال الرسول يا رب تفسير شيخ خينيا خشيخ مصطفى سؤالا خن حالا خنان جن.